تساں مفلیاں بہوں کھادیاں ہوسن، چکوالی مفلی، رواتی مفلی۔ اج گجر خان نی وی مفلی تساں تکو کسا اتھا بنائی جانی۔ تساں بیچی رہے ہو، کیا ریٹ انہاں نے؟ 350۔ 350۔ 100 روپیہ کلو امرود، امرود ہی ہے یا ہور کچھ بھی آیا؟ سیب بھی 100 روپے کلو، امرود بھی 100 روپے کلو۔ یہ مچی کہ نا؟ نہ سائیں، نہ سائیں۔ نہ، نہ۔ کاروبار ٹھیک ہے نا؟ بس نظام چلی رہیا نا؟ عمران خان جدوں دا آیا، ادوں دے کاروبار ٹھپ ہو گیا۔ عمران خان جدوں آیا، ساریاں کاروبار ٹھپ ہوئی گیا۔ ٹھپ ہوئی گیا۔ سارا بھی ٹھپ ہوئی گیا۔ ساڈا بھی ٹھپ ہوئی گیا۔ عوام آئی رہی ہے اتھے شاپنگ وغیرہ کرنے واسطے، شاپاں وغیرہ تکو، ہر چیز اتھے بکی رہی ہے، عوام گھنی رہی ہے انہاں چیزاں کی۔ جی ماڑے دوستو، السلام علیکم، امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش، اللہ تعالیٰ حفظ و ایمان چ ہوسو۔ دوستو، اج پھر میں تساں نی خدمت وچ حاضر ہاں ایک نئی ویڈیو گھنی تے اور ایک نیا مقام گھنی تے۔ اج اساں موجود ہاں تحصیل گجر خان اور ضلع راولپنڈی اور خطہ پٹھوار اور پاکستان وچ موجود ہاں اساں۔ تے تساں چیک کرو، گجر خان وچ کافی تساں عوام نظر آئی رہی ہوسی، اس بعد ٹریفک وغیرہ بھی نظر آئی رہی ہوسی ہے۔ اے سبھاں سوں بڑی تحصیل ہے پاکستان نی، آبادی نے لحاظ نال آکھی سکنے ہو، رش نے لحاظ نال آکھی سکنے ہو، رقبے نے لحاظ نال تساں آکھی سکنے ہو۔ اج بیسیکلی اساں اتھا آئے ہاں، اج تساں کی چیک کراساں گجر خان شہر۔ اتھا کوشش اے کرساں ہر بندے نال اتھا ملنا، ہر طبقے نے بندے نال ملنا۔ تساں چیک کرو گجر خان نا رش، آنے تک رش نہیں ہونا ہے، تو رش تکو اتھا کتنا ہونا ہے۔ تساں رار پار ہونے کی مسئلہ پیش ہے، شاید تساں اتھوں اپروں رار پار ہوئی سکنے، اتھا اوور فلائی بنایا گیا، تساں ادھروں چڑھو تو دوسری سائیڈ ساروں بن لے جاؤ۔ اج اساں جلے ہاں گجر خان، شاپنگ کرساں، سنتا ہے کہ اتھا چیزاں بڑیاں سستیاں ہیں، باقی جلے ہاں تے چیک کرنے ہاں چیزاں کوئی سستیاں ہے ہی ہیں یا کونی، ویسے ہی بانے کہ گجر خان چیزاں سستیاں ہی ہیں۔ ہن اساں سواری کرساں موٹر سائیکل نی، کیونکہ گڈی اتھے چلنی نہیں، اساں رش کافی ہے۔ تے کیا بانے ہن کتھے جلا؟ اساں پھر تنگ کرسن نے ماسیاں گھڑی گھڑی۔ کتھے جلا ہونا؟ آئی جاؤ، جلے۔ لنڈا بازار، کھوکھا بازار اسی آنے۔ اسی تساں تکی سکنے ہو، کافی چہل قدمی ہے۔ تے ہر عوام آئی رہی ہے اتھے شاپنگ وغیرہ کرنے واسطے، شاپاں وغیرہ تکو، ہر چیز اتھے بکی رہی ہے، عوام گھنی رہی ہے انہاں چیزاں کی۔ تے کافی مصروف ہے، تیز بازار اسی تساں آئی سکنے ہو، اتھے بندے بندہ چڑھیا ہوا ہے، اتنا راہ نہیں ہے کہ بندہ اتھوں ساہ گھنی تے لنگھی سکے۔ سا پاپا کیا بیچی رہے ہو؟ خسے بیچی رہے ہو؟ کیا ریٹ انہاں نے؟ 350۔ 350 صرف۔ اس کو بہت ہور کری دا کوئی 150 پرائی جاسی ہے۔ نہیں، نہیں، ریٹ ٹھیک ہے۔ یہ فکس ریٹ ہے۔ انہاں بعد تساں سونے بیچنے ہو؟ نہ، نہ، نہیں۔ ریٹ میں آخنا دئی رہو سونا ایک خسا۔ نہیں، نہیں۔ یاد رکھسن ڈڈیالیے بھی کہ گجر خان سو خسا آندا سی۔ ریٹ کی طرف بے فکر ہو جاؤ۔ پاوڑی موجود ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا ناں ہے سونا؟ یہ ناں عاشق ہے۔ اتھا نے مقامی ہو؟ ہاں جی، اتھے گجر خان نے اقبال۔ اتھا روز ہی اچھنے ہو؟ روز ہی۔ کتنا جانا سسٹم ہے؟ جو نصیب کی تو 700، 800 روپیہ جو خرچہ پانی نصیب کے لگے۔ کاروبار ٹھیک ہے نا؟ بس نظام چلی رہیا نا؟ عمران خان جدوں دا آیا، ادوں دے کاروبار ٹھپ ہو گیا۔ عمران خان جدوں آیا، ساریاں کاروبار ٹھپ ہوئی گیا۔ ٹھپ ہوئی گیا۔ سارا ٹھپ ہوئی گیا۔ ساڈا بھی ٹھپ ہوئی گیا۔ چلو، اللہ بہتر کرسی ہے۔ ہاں جی، راشد صاحب۔ بھکھے مرنے والے، صحت مند ہے، راشد صاحب۔ فوٹو سارا اتھا لائی۔ ساڑے بھائی ہور موجود ہے کہ آوازاں شازاں ماری رہے، اچھو، اچھو، سیل لگی ہوئی ہے، سیل لگی۔ میں اپنا کیسی سیل لگی ہوئی؟ کھلونیاں نی سیل لگی مہاراج۔ کھلونیاں نی سیل لگی ہوئی ہے۔ جی، جی۔ کس طرح بکی رہے کھلونے؟ کھلونے الحمدللہ صحیح بکی رہے، اللہ پاک نا بڑا کرم ہے۔ کہڑے ریٹ ہی بکی رہے؟ بس جیڑا ریٹ چلنا پیا ماڑا بھرا، مختلف ریٹ ہے، مختلف۔ کیا پتہ ہن کیا ریٹ چلنا پیا؟ اج کل ماڑا بھرا 50 تو چیز شروع ہونی، ماڑا بھرا 1500 تک ساڑے کول موجود ہے۔ 50 سے شروع ہونی ہے، 1500 تک جانی ہے۔ کیا وجہ سے گلی کیاں لائی ہوئی ہے؟ اے تاں لائی ماڑا بھرا، ساڑا گجر خان نا ماحول اس طرح، پورے پاکستان نا ماحول اس طرح، ہر پاسا اس طرح دی دکاناں لگنیاں، اس طرح سٹال لگنے، دکاناں آلے دکاناں نے باہر لانے، اساں ماڑا بھرا ساڑی محفوظ جگہ تاکہ انہاں نا کم باہروں باہر ہی ہوئی جائے۔ جی، جی، دکاناں ڈبل ریٹ ہیں تے اتھوں مناسب ریٹ ہے۔ جیڑی چیز اتھا 500 نی ہے، دکاناں اساں 1000 روپے نی ملنی۔ تاں اساں لوکاں کی بینیفٹ ہے ماڑا بھرا۔ صحیح ہے، کوئی کتنے فیصد رعایت دینے ہو تساں؟ اساں ماڑا بھرا جیڑی دکان 2000 روپے نی چیز ہے، تساں 1000 روپے نی ملسی۔ کیوں ساڑے کرایہ کوئی نہیں، بجلی نا بل کوئی نہیں، دکاناں لکھاں روپے کرایہ۔ میں پچھے سنتا سی جیڑی 2000 نی چیز ہے، اس نے نالوں ایک صفر لائی رو، تاں اتنے نی چیز لبھی جانی ہے۔ لبھی گئی جی، کیوں نہیں لبنی؟ صحیح ہے۔ سب چیز سستی لبنی اللہ نے حکم نال۔ گجر خان بازار کی موجود ہاں، تساں شاپنگ وغیرہ چیک کرائی نا اور ریٹ شیٹ بھی دسی نے کہ چیزاں نے ریٹ کیا ہے۔ تے باقی بھی جلساں ہے کہ بازار سنگی اور وزٹ کرساں، بازار نے باقی جیڑیاں شاپاں ہے یا انہاں نی خریداری وغیرہ دساں کہ تک۔ اچھا، مفلی بھی بھنی رہی، تساں مفلیاں بہوں کھادیاں ہوسن، چکوالی مفلی، رواتی مفلی۔ اج گجر خان نی بھی مفلی تساں تکو کسا اتھا بنائی جانی۔ السلام علیکم چاچا۔ وعلیکم السلام بھائی۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ الحمدللہ۔ مفلی بھنی رہے ہو؟ بالکل بھائی۔ تے سردیاں نی سوغات ہے، سب توں زیادہ کیا پسند کیتی جانی ہے سردیاں وچ؟ کیڑا میوہ بکنا یا مفلی بکنی ہے؟ مفلی، مفلی بھائی۔ تے کیا ریٹ اس طرح چلی رہیا گجر خان چ؟ گجر خان چ چلنا پیا من حساب 12,000، 13,000 روپے ریٹ۔ نہ، کلو نے حساب نال؟ 400 روپے کلو۔ 400 نا۔ اوہی پرانا ریٹ ہی ہے جا باقی شہریں چلنا۔ منصور صاحب، کیا کوئی نویں چیز گھنی رہے ہو اے؟ سنگھاڑے، سنگھاڑے۔ سنگھاڑے گھنی رہے ہو؟ اگے کدے کھادے نے کونی؟ کھادے جناب۔ کیا ریٹ ہے سنگھاڑے نا؟ 400 روپے کلو۔ 400 روپیہ کلو۔ سنگھاڑے تساں کھانے رہنے، کس پر چنگے ہونے؟ اے جناب، میدہ ٹھیک کرنے بندے نا۔ میدہ، تساں واقعی خراب ہے میدہ۔ اساں بازار چ موجود ہاں، تے اس بازار چ اساں گزری رہے ہیں، ریٹ وغیرہ پتہ کری رہے ہیں چیزاں کے ریٹ اتھے کیا ہے، تے باقی عوام اساں تکی سکنے ہو۔ اس بازار چ کافی چہل قدمی ہے، مصروف بازار ہے، سارا رش پتہ لگنا اس بازار چ آئی گیا۔ جدھر جدھر جاؤ، ہر دکان تساں کی مصروف نظر آئی رہی ہوسی، عوام اتھے کھلتی ہوئی ہے، چیزاں کنی رہی ہے اور بہت او کری رہی ہے چیزاں نے۔ آنے اندر لندن سویٹ بیکرز ہے، کافی مشہور ہے۔ انہاں نی کوالٹی گجر خان نی کافی پسند کیتی جانی اور انگلینڈ سے بھی لوگ اچھنے انہاں نیاں مٹھائیاں اور بیکری نا سامان خریدنے واسطے۔ سویٹ بیکرز، مہاڑے بھرا اتھا موجود ہے، چیزاں بیچی رہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے، ٹھیک ہو؟ جی، شکر۔ لندن سویٹ بیکرز سنتا ہے گجر خان کافی مشہور ہے۔ جی۔ تے انہاں نی چیز کیڑی سب سے زیادہ مشہور ہے؟ سر، پھینیاں بھی مشہور ہیں، پتیسا بادام والا، بادام والی برفی، اور بھی بیکری۔ سنتا ہے گجر خان نی برفی مشہور ہے، اور انہاں نی مشہور ہے یا اور کدھر نی، یا سارے گجر خان نی مٹھائی مشہور ہے؟ جی، اصل بس یہ اپنی اپنی چوائس، پسند نی گل ہے۔ صحیح۔ جی، اپنے تو منہ تے پتہ ہے، ہر دکاندار ورائٹی اچھی بنانا، کوشش یہ ہونی کہ کسی چیز نا جڑا نورا نہ اچھے، چیز اچھی پیش کرے۔ ٹھیک۔ تے ماشاءاللہ جتنی بھی برفی ساڑی جانی اتھے باہر ملک زیادہ بندے کھڑنے تے کافی پسند کرنے۔ 100 روپے کلو امرود ہے، 100 روپے کلو امرود ہے۔ جی مہاڑے دوستو، اے چاچا موجود ہے، آوازاں ماری ہے، 100 روپیہ کلو امرود، 100 روپیہ کلو امرود، صرف 100 روپیہ کلو امرود، امرود ہی ہے یا اور کچھ بھی ہے؟ سیب بھی 100 روپے کلو، امرود بھی 100 روپے کلو۔ تے کیلا؟ کیلا بھی 100۔ کافی لوگ اتھا پسند کرنی ہے۔ انار ماڑے خیال مہنگا ہوسی۔ 200۔ انار 200، تے باقی 100 100۔ اے صحیح بائی رہے یا ویسے آواز ہی ماری نے؟ بازار تکی رہے، شاپنگ وغیرہ بھی تکی رہے، لوگ اتھا شاپنگ کری رہے۔ کافی ریٹ ہی اتھا فرق ہے باقی بازاراں سو، ڈڈیال سو، باقی میرپور جڑے ریٹ ہیں انہاں سو کافی سست پائی ہے۔ تساں پچھے تکی رہے ہو، فروٹ منڈی، فروٹ بازار تساں تکی رہے ہو، جڑی چیزاں ملسن تساں کی ساریاں فروٹ والیاں ملسن۔ اس ویلے میں جا موجود ہاں اس بازار نے چوک، تساں آکھی سکنے کہ ہر طرف گلی جائی رہی ہے، چوک ایسا جائی رہی ہے، جدھر جدھر تساں جاسو تساں کی گلی ملسی ہے۔ تے باقی ہن جلنے آں ہور بازار تساں کی وزٹ کرانے ہیں۔ ساڑے پاپا ہور بھی موجود ہے۔ السلام علیکم پاپا، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ اے مچی کہ نا؟ نہ سائیں، نہ سائیں۔ نہ، نہ۔ کیا ناں آ؟ لاوتی۔ کیا؟ لاوتی، لاوتی۔ لاوتی۔ بڑا سوہنا ناں آ سوہنا۔ ماشاءاللہ۔ کتنی دیہاڑ بائی نے اج؟ یہی ہے سارے۔ بس یہ ہے۔ باقی گوجے بائی کندے ہوسن پہلے، عوام تک کہنا۔ خالی، خالی۔ کس طرح آ؟ 150 نی آ۔ 150 نی کیا؟ دو۔ کیا ہے؟ بچیاں نا سامان۔ بچیاں نا سامان۔ آ لگے مچھاں ہی وٹ دئی دا سوٹ بیچی رہے۔ جی ماڑا بھرا، السلام علیکم۔ کیا کری رہے ہو؟ بھائی جی، یہ 500 نی سیل ہے، پچھے 850 والی ہے، ہر قسم نے لبھی جاسن۔ سردیاں والے سوٹ ہے؟ سردیاں والے سوٹ۔ کیا ناں ہے دکان نا؟ دکان نا ناں اپر برائٹ فیشن۔ برائٹ فیشن۔ نیو برائٹ فیشن۔ کپڑے دی کوالٹی والے کوئی؟ اے بندہ اپنا کپڑے دی کوالٹی والے؟ کوالٹی والے بھرا جی، اتھے بندے کوالٹی اے نا گھر جان تے دوئے دا سوراخ ہوئے وے ہون۔ جو جی۔ نہیں، میں بھائی نے کہیا ہے، کوالٹی والے، میں کہا کپڑے کوالٹی، بندے کوالٹی نہیں ہے، کپڑے کیا کوالٹی؟ اے کیا روڈا تساں کیا لائی ہوئی ہے اتھا گلی وچ؟ گلی چ کتھے لایا پاپا، روڈا پر ہے۔ جی ماڑے دوستو، تساں اگے تکی رہے سو لنڈا بازار یا کھوکھا بازار نے، اتھا جا شاپنگ اساں کری رہے ساں، او تساں تکی رہے سو۔ اس ویلے اساں ہن جلے ہاں مین بازار وچ، اسی اساں انٹری کری کندی ہے۔ اے کافی سوہنا بازار ہے، اتھوں اکلا ہی بندہ لنگھی سکنا ہے۔ تے باقی ہن اساں چیک کراساں اس بازار نے وزٹ، اتھے شاپنگ وغیرہ نا سسٹم کس طرح ہے۔ بازاراں نے اندر ہی موجود ہاں، ساڑے نال پاپا ہوری موجود ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال ہے پاپا، ٹھیک ہو؟ جی الحمدللہ۔ کیا ناں ہے تساں نا؟ وقار ہے۔ تے کیا بیچی رہے ہو اج؟ اے جتیاں پہ بیچنے ہیں جی۔ کیا جتیاں نے ریٹ جائی رہے؟ 750 روپے۔ 750 آخری ریٹ ہے یا؟ جی آخری ریٹ۔ تے اس تو نیچے بھی کوئی ریٹ ہے؟ نہیں۔ تے ساریاں بچیاں والے بھی تو سارے جے اتھا بندہ خریدسی ہے، سارے 750 ہی ہے۔ اے نیکر بھی کھلتے ہیں۔ لیڈیز بھی تھے، زنانہ بھی تھے، سارے۔ تے مردانہ بھی آئے؟ جی ہو جی۔ کیا مردانہ تساں ناں نہیں گھندا، کیا وجہ؟ مردانہ سوں ناراض ہو کیا؟ ہاں، ناراض ہاں۔ ناراض ہی لگنے ہو۔ تے اے واقعی مین بازار ہے؟ ہاں، مین بازار ہو گیا ہے اتھے۔ اگے آ، تے اس ویلے مین بازار چ ہی موجود ہاں، اساں خریداری تکی ہے کہ کیا سسٹم ہونا ہے اتھے گجر خان نا، تے باقی جس اساں کی ہور وی چیک کراساں گجر خان نا بازار اور دکان چیک کراساں، انہاں نے ریٹ چیک کراساں کہ اتھے بہت او کسا کیتا جانا ہے۔ اتھے ایک شاپ ہے بچوں کی دنیا، تساں اتھوں بچیاں نیاں چیزاں خریدی سکنے ہو۔ اے چیزاں لگیاں ہوئیاں بچیاں نیاں، زیادہ تر بچیاں نیاں لگیاں ہوئیاں چیزاں، باقی او بچیاں نیاں اگے لگیاں ہوئیاں۔ تے اے وی شاپ ہے، انہاں نے سٹیکر لگے، انہاں پر ریٹ شیٹ لکھے، انشاءاللہ مناسب ہوسن، کیونکہ گجر خان نے اندر جیڑا ریٹ کافی مناسب ہونے۔ تساں اتھے بچیاں نے کپڑے چیک کیتے، اتھے تساں کی ملسن بچیاں نے کپڑے، جیکٹاں وغیرہ وی ہے ہیاں، سارا کچھ سسٹم اتھے ہے۔ زیادہ اتھے گرم کپڑے لگے ہوئے، کیونکہ ہن سردیاں ہیاں۔ تے سردیاں نے موسم نے لحاظ نال اتھے لباس لگا۔ ایہہ گل ہے نا؟ جی، جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا ناں ہے دکان نا؟ پاکستان فیشن۔ پاکستان فیشن، او تو پچھے سی ہے نا، انہاں نی وی نیچے ہی ہے؟ نہیں، نہیں، ایک ہی دکان ہے ادھر، دوسری گلی چ پاکستان بیڈ شیٹ ہے۔ اچھا، انہاں اتھے سسٹم الگ کیتا ہے، صرف اتھے نا بچیاں نا کپڑے رکھے ہوئے اس شاپ وچ؟ گارمنٹس نا کم ہے سارا، بچے نا۔ ٹھیک، کیا ریٹ چلی رہے انہاں نے؟ کتھوں کنی کتھا تک چلی رہے؟ یہ دکان؟ اے کپڑیاں نے ریٹ، بچیاں نے؟ بچیاں نا مختلف پرائس ہے، ہر قسم نی پرائس پئی ہوئی اتھے۔ تساں فینسی نے الگ پرائس ہے، دوسرے نی ہر قسم نی۔ ہن پینٹ کوٹ ہے، اس نی الگ پرائس ہوسی ہے۔ دوسرا جڑا ویسٹ کوٹ والا ہوسی، اس نی الگ پرائس ہے۔ پورو پورو گڈی بیٹھے ہوئے نے، انہاں اج بڑے پیسے آندے ہوئے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہے۔ ناں کیا ہے سونا؟ پونم۔ پونم۔ تے اتھا نہیں ہو؟ گجر خان نہیں؟ ہیں؟ گجر خان نہیں ہو؟ نہیں، میں مندرہ نہیں۔ مندرہ نہیں۔ تے گجر خان نی کیا چیز مشہور ہے؟ جان، مجھے نہیں پتا ہے اس کی کیا چیز مشہور ہے۔ کچھ تو بتا دینا۔ مجھے نہیں پتا۔ آج کام پہ آئی ہیں آپ؟ ہاں، مانگنے کے لیے آئی ہوں ادھر۔ مانگنے کے لیے۔ تو کیا یہ بھائی اور نہیں دے رہے؟ صحیح طرح کے دروازہ کھڑے نا، کچھ دیں آپ کو۔ دے دے، 10 روپے دے دے۔ ہیلو، کھولو نا، دیو نا کچھ۔ کتنے دیسن، دیسن۔ کارڈ میں بیٹھا ہوا، پیسے نہیں دے رہا۔ ویڈیو لگی ہوئی ہے نا، تو سارے دینے ہیں۔ کیسا جائی رہا کاروبار؟ بس ٹھیک ہی کام چل رہا ہے۔ اور سمجھ لوایا ہے آخر کار۔ ایسا کہ نو۔ او انہاں دینا کون سننے ہے؟ انہاں کیمرہ تکیا نا، تاں۔ تو گجر خان بازار نے اندر ہی موجود ہے، مین بازار سی، تساں اس نے چیک کیتی ہے، خریداری وغیرہ کی، خریداری کسا کیتی جانی، چیزاں نے ریٹ کیا ہے۔ تے یقیناً تساں اج نی فوٹیج پسند کیتی ہوسی، تساں نی خدمت اس طرح نئی نئی ویڈیو کے تے حاضر ہونے ساں، تب تک دیو اجازت، فی امان اللہ۔